التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد، عجل فرجکم آل محمد۔ صلوات پڑھو، ہکا تے سارے مل کے پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آپ کوں تھوڑا نہ سمجھو، کافی مجمع جمع ہے، صلوات پڑھو سارے مل کے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اے ذکر نہ زیادہ دولت نال ہے، نہ زیادہ مجمع نال ہے، جیویں اللہ دی نماز نیت نال ہے، حسین دا ذکر بھی نیت نال ہے۔ اڄ کل جی ذکر کوں نہیں سݨدے، ذاکر کوں سݨدن۔ بھائی جان، پنݨ دعا آیا، میݙا وطن ہے، میݙا گھر ہے، صبح دا آیا، دعا پنݨی ہے، دعا کر چھڑائے۔ صلوات ہکا پڑھو تے سارے مل کے پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بھائی جان، کربلا چ میں مصائب شروع کر کیتا ہے، صرف 5 منٹ پڑھساں۔ کربلا دے وچ بھائی جان، حسین ہر جوان دی لاش چا کے آویا، خیمہ دے در تے ہکل مار کے آکھیا، میݙے تسے پردہ دار، میݙا اکبر لہہ ڳیا ہے۔ بھائی جان، بیبیاں اکبر کوں نہ رنیاں جو قاسم دے ٹکڑے چا آئے۔ ہکل مار کے آہدے، آل محمد دے تسے پردہ دار، ہݨ میݙا قاسم ہی لہہ ڳیا ہے۔ بھائی جان، تریجھا ویݨ کر کے آہدے، محمد دے پردہ دار، ہݨ میݙا عباس لہہ ڳیا ہے۔ بھائی جان، واحد شہید اصغر، کربلا دا واحد شہید اصغر، جیکوں بیبیاں رڄ کے نہیں رنیاں۔ کرو سوال آصف کمال کیوں نہیں رنیاں؟ ذکر دی قسم ہے، بیبیاں حسین دے ڳل چ ٻانہیں پا کے آہدے، ہکی ڳل دا جواب ݙے، اکبر ہی لہہ ڳیا ہے، عباس ہی لہہ ڳیا ہے، قاسم ہی لہہ ڳیا، ہݨ کون بچا ہے؟ سید آہدے، میݙے آل محمد دے تسے پردہ دار، ہݨ حسین دا چھیکڑی سلام ہوئے۔ میں بسم اللہ کراں۔ بھائی جان، میدان آیا، ٹائم نہیں، بھائی جان، میدان آیا، لڑدا ودا آئے۔ بھائی جان، حسین دا چوتھا حملہ ہا، جو آواز کوئی جبریل جی رب جلیل، او کربلا دے صحن چ دید مار نا، ایندا نانا محمد تاج لہا کے روندا کھڑا ہے، ایندے نانے محمد کوں آکھ اذان ݙیوے، جیویں حال نال حسین ودا لڑدا ہے، آدم دی نسل ہی مک ویسی۔ بسم اللہ کراں، سوہݨی ہائے کیتی وی۔ بھائی جان، پیغام پہنچا، محمد اذان مکائی، حالے محمد دی اذان نہیں مکی، جو ماء دی ہکل آئی اے۔ بی بی آہدی اے، پیو دے جلال ݙکھائے نے، ماء دے کھیر دی تاثیر ݙکھا۔ بی بی آہدی اے، لایاں میݙا کربلا دا غریب ٻچڑا۔ بی بی آہدی اے، جنگاں چھوڑ، تیریاں جنگاں ݙیکھݨ آئی، تیݙا سجدہ ݙیکھݨ آئی آں۔ بسم اللہ کراں، سوہݨی ہائے بیٹھا کریندے، بندہ روندا اتنا ہے جتنا بھیݨ بھرا کوں منظور ہوندا ہے۔ بی بی آہدی اے، جنگاں چھوڑ، تیریاں جنگاں ݙیکھݨ آئی، تیݙا سجدہ ݙیکھݨ آئی آں۔ بھئی ذاکر ماواں کول سݨدے ہوندے، ذوالجناح کوں 17ویں قدم تے پتہ لڳا ہے، میں بھیݨ بھرا دا زوار آں، غازی سرکار دا علم ہے۔ جھوٹ ٻولاں زندگی مک ونڄے۔ 17ویں قدم تے ذوالجناح کوں آپے پتہ نہیں لڳا۔ 17ویں قدم تے کالے برقعے آلی بی بی the واک جو ہتھ آئے۔ بی بی آہدی، پچھاں تے ݙیکھ میݙا ٻچڑا لہہ ڳئے۔ بی بی آہدی، چادر چا کھویندی رہی آں، او ذرا پچھاں تے ݙیکھ میݙا ٻچڑا لہہ ڳئے۔ آخری ویݨ، او ویݨ جیڑھے ویݨ واسطے بھئی محنت کر آیا۔ ذکر دی قسم ہے، آہدن سنی بھرا ساݙے تے اعتراض کریندن جو شیعہ حیواناں دے قدم چمدن۔ میݙا سنی بھرا تیݙے تے ہٹ نہیں۔ اعتراض بعد چ کریں، پہلے میں حقیر دی ڳل سݨ۔ ساݙے جوان حیوان دے قدم چمسن، ساݙے پردہ دار حیوان دے قدم چمسن، ساݙے بزرگ چمسن، توڑے حیوان۔ انہاں قدماں تے واپس آئے، شبیر دے قدماں تے متھا مارا۔ آہدے مولا میݙی غلطی نال لتھا ہے تاں میں معافی منگݨ آیا۔ شاباش، بسم اللہ کراں۔ سید آہدے، نہیں تیری غلطی نال نہ لتھا، نہ میں اپݨی غلطی نال لتھاں، میکوں نانے دی اماں لہائے۔ سید آہدے، ول ونڄ۔ بھائی جان کیکوں آکھاں؟ ذوالجناح کوں۔ آہدے، ول ونڄ۔ ذوالجناح آہدے، مولا میں حیوان ہاں، لوک اعتراض کریسی جو حیوان ہئی، وفا نہیں کیتی۔ سید آہدے، میں زخمی ہاں، تیکوں اجر ݙینا۔ گھوڑا آہدے، کیڑھا اجر؟ مولا آہدے، میں اجر ݙینا، ہݨ میں زخمی ہاں، میݙا سر سجدے چ ہے، میں تیکوں اجر ݙینا۔ ذاکر اکبر دا مضمون پڑھسن، لوک اکبر دا جنازہ گھن آسن۔ ذاکر غازی دا مضمون پڑھسن، لوک علم گھن آسن۔ سید آہدے، امام ہو کے وعدہ کرینا، ذاکر میݙا مضمون پڑھسی، شبیہ تیݙی آسی۔ سید آہدے، اڄے راضی نہ ہوئے، ہک 4 سالاں دی پردہ دار تیݙیاں واڳاں چوں نپ